ڌرتي آ، هي قلندر جي ڌرتي آ، هيء سچل سرمست جي ڌرتي آ، هي صوفين جي ڌرتي آ، اتي مان نٿو سمجهان ته اتي اسان اهڙي ڪو خونريزي چاهيون ٿا، انهيء ڪري سائين وٽ آياسي ته سائين وارا پنهنجو رول پلي ڪن. تحريڪ انصاف ان ۾ بلڪل اسان ڪو ڪنهن ڌر نٿا ٿيڻ چاهيون، سڀ پنهنجا آهن، اسان هڪڙي پارٽي فيڊريشن جي پارٽي آهيون، اسان سنڌ ۾ به آهيون ته پنجاب ۾ به آهيون، بلوچستان ۾ به آهيون ته ڪشمير ۾ به آهيون، جي بي ۾ به آهيون ته خيبر پختونخوا ۾ به آهيون، اسان پوري پاڪستان جي پارٽي آهيون، اسان چاهيون ٿا ته سڀ گڏجي رهن، باقي جيڪي اليگل اميگرينٽس آهن ڌاريا آهن انهن کي پنهنجي موڪليو موڪليو وڃي، هن جهيڙي ۾ سائين وارن جو ڪردار آهي، سائين وارا ڪردار ادا ڪن. شيخ صاحب ظاهري طور تي سڄي سنڌ اندر ماحول تمام گهڻو خراب ٿي چڪو آهي. جي نااهلي ڪهڙي جڳهه تي نظر نٿي اچي ڪو اهڙي جڳهه مون کي ٻڌايو صاف ٿي آيو ته ڪهڙي جڳهه تي هن جي نااهلي ناهي سڀني کان وڏي نااهلي اها آهي ته ڪلهه سڄي ناڪامي کان پوء پريس ڪانفرنس ڪن ٿا اهو مان سمجهان ٿو مال کائي کائي حرام خور ٿي چڪا آهن هاڻي به نوحاڻي صاحب کي گرفتار ڪيو آهي غفور نوحاڻي کي گرفتار ڪيو آهي ان کان پوء انهن جو ها انهن جو پاڻي جا واٽر پٽ ڪري ڇڏيا آهن اتي آصف زرداري سمجهي ٿو ته منهنجي سنڌ ۾ بادشاهت آهي اهو سمجهي ٿو ته سنڌ منهنجي رياست آهي منهنجي اسٽيٽ آهي ۽ ان ۾ ڪو به مخالفت ٿو ڪري انهن کي زنده رهڻ جو شايد حق ناهي پر ائين ناهي مان سمجهان ٿو ته سياسي اليڪشن جيڪي هلن پيا پوليس جا اليڪشن پيا هلن ان ۾ سڄي واقعي ۾ ڏسو پوليس ۽ سنڌ حڪومت هڪڙي شيء آهي نه هاڻي هيانري 2019 پوليس آرڊر 2019 کان پوء چيف منسٽر جي هٿ سڄو ڪنٽرول پوليس جو سي ايم وٽ آهي ٽرانسفر پوسٽنگ I جي جي ايس پي جي ڊي I جي جي سي ايم وٽ آهي سي ايم جي دفتر ۾ هڪڙو ايس پي ويٺو سڄو ايز ايڪٽنگ I جي اهو پيو هلي ته هاڻي ته ذميوار سنڌ گورنمينٽ آهي جيڪو به ٿيو آهي نااهلي آهي ناڪامي آهي باقي مان سمجهان ٿو سنڌ گورنمينٽ چاهي ٿي اهي جيڪي اسان جا نيشنلسٽ تنظيمون آهن جيڪي سائين وارا آهن اهي چاهين ٿا ته اهو به جيڪو به ووٽ بينڪ آهي اهو اسان وٽ اچي وڃي ماڻهو سمجهندا هي مختلف ڪارڊس کيڏندا آهن پر ڳالهه اها آهي ته نفرت جو ڪارڊ سنڌ گورنمينٽ کيڏڻ چاهي ٿي بينيفٽ وٺڻ چاهي ٿي معذرت سان مان نالو نٿو وٺان اهڙي اهڙي پارٽيون جيڪي سڀ فارغ ٿي چڪا آهن، هاڻي اچي چڱا مڙس ٿيا آهن. بابا پڳ توهان کي ٻڌل ڪونهي، پڳ توهان جي لهي وئي آهي، هاڻي اچي چڱا مڙس ٿي پڳ ٻڌي بيٺا آهن. معذرت سان نالو نٿو وٺان، سائين وٽ ويٺو آهيان، ٺيڪ آهي نه، پر انهن کي نه ڪرڻ گهرجي. اسان وٽ آهي نمائندگي، پر اسان ان قصي ۾ ڪنهن جهيڙي جي ڌر نٿا ٿيڻ چاهيون، اسان ان ۾ هڪ رول پلي ڪرڻ ٿا چاهيون ۽ سائين وارن کي به چئون ته اچو ته گڏجي انهي جيڪو سنڌ گورنمينٽ پاڻ حالات خراب ڪري بينيفٽ ٿي وٺڻ چاهي، اسان انهي تي پاڻي وجهون، پيٽرول نه وجهون. اڇا.